عطا اللہ بلوچ، ما ترا ہمے جست کناں، تو ویژول آرٹ ءِ توکا ماسٹر کتہ بیوٹمز ءَ چہ نا، تو ویژول آرٹ ءِ بارا کسانیں انٹروڈکشن بدے، ویژول آرٹ چی؟ ویژول آرٹ ہمودے مطلب نی فیل کیسہ تے، محسوس کیسہ تے، ٹچ کننگ کپیسہ تے۔ اسہ ایکچوئل آرٹ مریک، اسہ ویژول آرٹ مریک۔ ویژول آرٹ داسہ دادے خننگ استے، ہاں۔ دا درخت ءِ۔ ہاں۔ دادے داکا خننگ استے تو خنس دا پنے اور ہمے سائیڈ ہم پنے۔ دا ویژول آرٹ سے۔ ہاں۔ اگر دو خلکوسے تے تو ہاں۔ ایکچوئل آرٹ مریک۔ تو ایکچوئل آرٹ، ہاں۔ او داسہ اسہ ہندنو نی ایکچوئل آرٹ کیسہ۔ ہاں۔ اگر مجسمہ جوڑ کیسہ تو دو خلنگ کیسہ۔ ہاں۔ اگر نن پینٹنگ اس کین تو نن پاپنہ بنگلہ سے دو خلنگ مفکک۔ ہاں۔ صرف محسوس کیسہ تے۔ ہاں۔ کنا نظر اٹ ہندن ءِ کہ ویژول آرٹ صرف محسوس کیسہ، فیل کیسہ۔ اچھا۔ ٹچ کننگ کپیسہ تے۔ اچھا۔ او آرٹ ءِ جند چی؟ آرٹ چی؟ آرٹ ءِ انٹروڈکشن، آرٹ چی؟ مطلب نی انت اس خوبصورت تو جوڑ کریس، دا آرٹ۔ آرٹ، ہاں۔ سیلف ایکسپریشن ہم پارہ۔ سیلف ایکسپریشن آرٹ۔ ایکسپریشن، ہاں۔ دا ہم پاننگ کیسہ تے۔ بس انت اس نی کریٹ کریس، خوبصورت کریس، سین کریس، او آرٹ۔ آرٹ۔ آرٹ ءِ ٹائپس ہستیں، قسم ہستیں، آرٹ ءِ قسم۔ آرٹ ٹائپ the time must, اسٹ استا اپلائیڈ ءِ، اپلائیڈ۔ میجر پوائنٹ، اور اسٹ تا پرفارمنگ ءِ، پرفارمنگ۔ اور اسٹ کرے فائن آرٹس ءِ۔ تو پرفارمنگ زنا سنگنگ، شاعری، مطلب طبلہ و دائے، ہاں۔ داک مریرہ۔ ہاں۔ اپلائیڈ آرٹ نا دا آرکیٹیکچر دا۔ آرکیٹیکچر آرٹ نا اپلائیڈ آرٹ۔ نن برینہ فائن آرٹس، ولدا فائن آرٹس چار برانچ مریک۔ فائن آرٹس، ہاں۔ ہاں، اسکلپچر، اسکلپچر۔ Painting, miniature, print making. ولدا کہ ارے ننے دا چوائس کرو۔ دا چار سبجیکٹ نن ارٹ چوائس کرین، اسٹ، کنا ذاتی جند تو پینٹنگ اور منیچر ہی دا تو سلیکٹ کرین۔ اچھا، عطا اللہ بلوچ، تو ما گوشت کنے پینٹنگ اور منیچر فرق چی؟ اے دوئینانی۔ منیچر، منی مطلب، پینٹنگ تو پینٹنگ ءِ۔ ہاں۔ منیچر بھی نن پانہ تے پینٹنگ۔ ہاں۔ اور دادے نی ہمو کنے شکر رفنگ اس کو آئل پینٹنگ it اور منیچر it انت فرق ارے۔ ہاں۔ آئل پینٹنگ ہمودے کہ نن تیل و عام ہاں۔ کلر تے کلر۔ استعمال کینہ تے۔ Water colour. Miniature اٹی کرے نے۔ منی نا مطلب چونکو منیچر نا کرے زیادہ زیادہ پینٹنگ داخس مرے۔ یعنی ہاں۔ 3 بائی 6 انچ نا پینٹنگ مریک اور داتا تو بس خالی اسہ پینٹنگ 3 بائی 6 انچ۔ منی مطلب چھوٹا۔ اچھا، کسان، ہاں۔ کسان۔ ہاں۔ تو منی مطلب کسان۔ انا وجہ غان کرے نا منی ایچر مطلب چونکا تصویر۔ ہاں۔ پینٹنگ it تو علاوہ سخت سکا کاریم کیس کیس۔ لیکن منی ایچر نا مطلب دادے کہ چونکا تصویر۔ دا ایشین پینٹنگ اسے۔ اچھا۔ تو عطا اللہ بلوچ، بلوچستان ءِ تہا آرٹسٹاں چوشیں رول ہستیں، رول دیگ بوگا ایں، عوام دیگا ایں، مطلب چوشیں رول دیگا ایں، چوشیں عزت یا آ وڑ کہ ملگ لوٹی، آ وڑ عزت ملگ ایں آرٹسٹاں، اگر بلوچستان تو نہ۔ بلوچستان اٹی دن مطلب خاص آرٹسٹ تے پہچان افک، مطلب، کافی کم مرے تا، ہندن زندہ و آرٹسٹ انتہائی کم مرے تا۔ مطلب زندہ دا وجہ پا تو پن تخانو۔ ہاں۔ تو ایہن بھاز آرٹسٹ اک دنو مطلب حساب اس افتا، دنو کتاب اس افتا کہ کس ہیت کے اوفتا بارٹ۔ اچھا، تئی پسندیدہ آرٹسٹ کے بوتا دنیا توکا اور بلوچستان توکا؟ تئی پسندیدہ آرٹسٹ؟ بلوچ اگر ہیت بریک کہ دنیا غا، ہاں۔ تو دنیا ٹی کرینے کنے ریئلزم ٹی ریمبرانٹ وڑیکہ، ایہن کرینے مجسمہ ساز، اسکلپچر مائیکل اینجلو ہم دام اینجلو۔ بھاز کنگ اس مسنے، تینا زمانہ نا بادشاہ اس مسنے۔ ہاں۔ اور دا عالمی لیول نا پاننگ اٹ۔ ہندن بریرہ ونسنٹ ہم وین گاگ کہ دام جوانو پینٹر اس اسکہ۔ بلوچستان تا، اگہ ہرس ننا سر کلیم صاحب۔ سر کلیم سر صاحب۔ کلیم صاحب اور خالد صاحب۔ ہاں۔ خالد صاحب تو دن کہ نن تینا حساب اٹ ہرن تینے، نی اگہ مطلب دا ٹائم بلوچ آتے پینٹر جوانو پٹس تو خالد صاحب۔ خالد صاحب۔ بالکل، خالد مینگل صاحب۔ اچھا، تو عطا اللہ بلوچ، تو آرٹسٹ جوڑ بوتگے، تئی دیمے پلاننگ چی ایں، فیوچر پلاننگ چی ایں تئی؟ یار، کنا ہندا شوق ءِ کہ مطلب دا آرٹ ءِ اس طریقے سے ٹی تینے آن ٹرانسفر کیتے پین اسے، مطلب کنے کنتون اسے ساتھ ساتھ پین ہم دا گڑا ءِ۔ مطلب کنا پلاننگ دادے کہ بھئی نی اسہ شار اس خنس، نی تو مطلب کلر ملر نا بندوبست مرے، نی ہمو شار ءِ رنگ کر۔ ہاں۔ مطلب اسہ انسان اس سیڈنس اس گدرینگک، او نن نا زرس خننگ پریشان مریک بھائی۔ ہاں۔ دا مکمل پینٹنگ او گڑا او۔ تو کنا خواہش ہندا دی گلی گلی مطلب رنگ کیک۔ بھاز تاک نا۔ اچھا، مطلب تئی بلائیں خواہش ہے کہ سجے جاگہ رنگ بکن۔ رنگ بکن۔ ہاں۔ نو عطا اللہ بلوچ، ما ترا یک انچیں جستے کنیں کہ ای مطلب بلوچستان تو فیمیل آرٹسٹ ہستیں کہ ترا دوست بانی آرٹ، فیمیل آرٹسٹ، جنین زالبول؟ بلوچستان باز فیمیل آرٹسٹ۔ ہما کہ ترا دوست بان۔ بلوچستان اٹی راست بجوان کاریم کیک، میم تمثیل، دام میم عائشہ ہے۔ لیکن زیادہ تر ننے کہ ارے انسپائر ہونا اگر نی پاس فیمیل آرٹسٹ اٹی نے تو نن نفت مطلب ان مسنک۔ ننا اٹھنا بیٹھنا مسنے اور آرٹ اٹی دا ننے سپورٹ کنو، ظاہر ہوئی تسو ننا استاد آکو۔ ہاں۔ تو دافک ننے، دافتا آرٹ ننے دوست۔ اچھا۔ پدا ما کو ڈن دکاں۔ ای مونا لیزا یک آرٹ جوڑ بوتا، مونا لیزا ہے۔ لیونارڈو ڈی ونچی جوڑ کتا۔ بالکل۔ تو ایشی بارے چی ایشی؟ تو چی محسوس کنی آرٹ کے بارے؟ مطلب دانا ننے دا پارے نا کہ انت کتے داخس دن پارٹیشن کتے۔ ہاں۔ داخس پارٹیشن کتے تو غنگ اٹی خن تو خڑینکی۔ اگر خن تے ڈکے، ہاں۔ جوڑ تے اور تو انت مخنگ اٹی۔ اگر نا امرو موڈ اسٹی نا ہمو موڈ اٹو تے خنیسہ۔ ہاں۔ ان دا علم کنے، دا کس پاننگ کپک مونالیزا میل اس اس، فیمیل اس اس، ہاں۔ دانا کنفرم ہی پاننگ کپک۔ ہاں۔ ہر ڈرائنگ آتے ورس، چیسٹ میسٹ آتے ورس تو اسہ چتاؤ بندغ اس ٹرانسجینڈر، اونا سینہ کہ ہاں۔ ٹرانسجینڈر ہے۔ اچھا۔ ننا راخس کہ ننا علم ہے۔ اور اونا بیک کن اور کس شو، ہاں۔ پین جانور ہو، گڑا آرٹسٹ ہوتے ہیں تک سوچ خلقونے دا جوڑ کر۔ عطا اللہ بلوچ، ترا کجام قسم آرٹ بنائینگ دوست بی؟ ترا کجام قسم آرٹ دوست بی؟ تو بنائینگ ء، جوڑ کنگ ء؟ کنا مطلب ریئلزم، لائف مطلب پینٹنگ مرے۔ ریئلسٹک مطلب آرٹ۔ ریئلسٹک مرے یا لائف ہم ریئلسٹک مرے۔ ہاں۔ مطلب نی the nature خننگ اس پینٹ کت۔ ہمار رنگ اک تے، ہمار گڑاک تے۔ کنا مقصد دا کہ لائف پینٹ۔ اچھا، لائف پینٹ۔ Life pant. ہاں، باز جوان کہ تمہارا ٹائم the, مہربانی۔ نو ایشا مے گوں دیوانا ساڑیا عطا اللہ بلوچ، کہ عطا اللہ بلوچ کوئٹہ چہ تعلق داری اور بلوچستان انو 2 سال بی گریجویٹ بوتگیں یک آرٹسٹے۔ اور بلوچستان یک انچیں صوبہ ای کہ اودا آرٹسٹ چوشیں انچو کہ سنگت گوشگ خاصیں آوڑیں ویلیو نی، آنی پہچان نیستیں۔ اور ما ہمے جہد کناں کہ بلوچستان تو ہما کہ آرٹسٹ ہستاں، بایدیں آ عزت دیگ بہ باں، آ دیما آرگ بہ باں، اور آنی ہما کہ جوڑ کتگی آرٹ آں، آ سمجھگ بہ باں، اور آ پہمگ بہ باں، چیا کہ آرٹ یک انچیں پڑے کہ آ پڑ مارا یلہ دیگی نہ انت۔ شمئے لک لک منت وار، سلامت بات۔